السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناتكم قناة Apprends avec l'imam. اليوم بإذن الله راح نديرو فرد في اللغة الفرنسية، راح يكون سهل وممتع باسكو راح نتقاسمو قصة رائعة اللي هي قصة بلانش ناج، يعني بياض الثلج. ما تنساونيش سيل فو بلاي بلايك، ما تنساونيش بالبارتاج. نبداو على بركة الله. Alors, نقرأ النص معكم. Voilà. Il était une fois une reine qui vivait dans un magnifique château. Elle avait une petite fille nommée Blanche-Neige, parce que son teint était aussi blanc que la neige et ses lèvres étaient aussi rouges que le sang. Un jour, la reine mourut. Le roi prit une autre épouse qui était méchante et jalouse de Blanche-Neige. Son miroir magique lui répétait sans cesse « Madame, vous êtes belle, mais Blanche-Neige est 100 fois plus belle que vous. » Alors, la méchante reine décida d'abandonner sauvagement Blanche-Neige dans une forêt. Heureusement, les 7 nains ont accueilli Blanche-Neige dans leur maison, dans leur jolie maison. Alors, هنا القصة راهي تتحدث على البطلة المحبوبة من الجميع واللي هي بلانش نيج. داكور، دونك القصة راهي كامل الدور على بلانش نيج. هنا قالوا لنا il était une fois une reine qui vivait dans un magnifique château، يعني كان ذات مرة ملكة تعيش في قصر رائع. Elle avait une petite fille nommée Blanche-Neige، كان لديها بنت صغيرة اسمها بلانش-نيج يعني بياض الثلج، parce que son teint était aussi blanc que la neige، كان اللون تاع البشرة ديالها أبيض مثل الثلج، et ses lèvres étaient aussi rouges que le sang، يعني والشفتين ديالها كانوا روج يعني لون أحمر مثل الدم. Un jour la reine mourut، يعني في يوم الملكة ماتت. Le roi prit une autre épouse qui était méchante et jalouse de Blanche-Neige. يعني الملك عاود تزوج وجاب زوجة أخرى، كانت هذيك الزوجة كانت قبيحة بزاف وكانت تغير من بلانش-نيج. Son miroir magique lui répétait sans cesse، يعني المرآة العجيبة ديالها، يعني ديال المرأة القبيحة هذيك كانت تعاود لها يعني بدون ملل وتقول لها سيدتي أنت الجميلة. Mais Blanche-Neige était 100 fois plus belle que vous، يعني لكن بياض الثلج كانت جميلة 100 المرات منك. Pardon. Alors la méchante reine décida d'abandonner sauvagement Blanche-Neige dans une forêt. Là, dans une forêt. يعني إذن هذيك المرأة اللي عاود الملك جابها كزوجة ثانية، يعني قررت أخذ بياض الثلج ورميها ولا تركها في الغابة. Heureusement, les 7 nains ont accueilli Blanche-Neige dans leur jolie maison. يعني وفي كل يعني ولحسن الحظ هذوك الأقزام السبع استقبلوا بياض الثلج وين في المنزل الجميل ديالهم. Pardon. Alors, la question numéro 1 واش تقول؟ choisis la bonne réponse. يعني اختر الأجوبة الصحيحة. Alors, ce texte est هذا النص est un dialogue يعني حوار، est une bande dessinée يعني هما مقتطفات ولا نقولوا احنا كتاب فيه الرسومات الفكاهية. داكور، عندنا ان كونت يعني قصة. الوغ ما يخفاش عليكم، قلنا في الفيديو اللي فات باللي النصوص تاع هذا العام هما عبارة عن قصص خيالية. دونك لا ريبونس هي لا ريبونس دي ان كونت يعني قصة. داكور. Question numéro 2 تقول relève la formule d'ouverture de ce texte، يعني استخرج العبارة ولا عبارة الافتتاح لهذا النص. عبارات الافتتاح قيناهم في الفيديو اللي فات وقلنا لي فورمول دوفرتور، يعني عبارات الافتتاح. عندنا il était une fois، عندنا il y a bien longtemps، عندنا autrefois وعندنا jadis.
Donc عبارة الافتتاح هي il était une fois. Il était une fois. هذه هي la formule d'ouverture. La formule d'ouverture. شوفوا على هذه الكلمة la formule d'ouverture هي عبارة الافتتاح. Donc واش راح نكتبوا هنا؟ نكتبوا il était une fois. D'accord? Alors, on essaye cette fois-ci. سيو انتم اللي رايحين تجاوبوني مقبل ما نلقى الأجوبة. D'accord? Alors, la troisième question تقول qui sont les personnages de ce texte? Qui sont les personnages de ce texte? Alors, كي نقولوا les personnages يعني هما الشخصيات ولا الأشخاص. D'accord? Alors, في النص تاع هذا العام راح تلقاو الشخصيات ماشي غير كيما بلانش ناج ولا يعني اشخاص يعني عباد نو راح تلقاو حتى حيوانات راح تلقاو اشياء داكور يعني بين قوسين حتى الاشياء ولا الحيوانات تعتبر كشخصيه يعني نعتبروهم كدي بيرسوناج داكور دونك الشخصيه الاولى في هذا النص هي لا غين يعني اون غين الملكه داكور الشخصيه الثانيه هي بلانش ناج اللي يدور عليها القصه داكور عندنا اوسي لو روا الملك عندنا اوسي ليبوز يعني الزوجه الثانيه هذيك الزوجه القبيحه داكور عندنا ميغوار ماجيك يعني عندنا المرآة العجيبه داكور وعندنا لي ساتنا اللي هما الأقزام السبع d'accord هادو هما les personnages d'accord alors نروحو دوكا قالوا لكم où se déroule l'histoire où se déroule l'histoire يعني وين صارت هاد القصة alors القصة هادي وين راهي الدور نعاودو نقراو البداية تاع النص ورايحين نعرفو وين راهي الدور هاد القصة il était une fois une reine qui vivait dans un magnifique château. Dans un magnifique château. Donc, dans un magnifique château, هذا هو المكان اللي راهي تدور فيه القصة. ونكتبو alors l'histoire se déroule pardon l'histoire pardon alors l'histoire se déroule ou bien se dérouler ما تنساوش بلي la conjugaison ديالكم هاد العام c'est l'imparfait donc عندي l'AIT se dérouler dans un magnifique château dans un magnifique château. Voilà. Nous avons la question numéro 5. Alors, la question numéro 5. Réponds par vrai ou faux. Réponds par vrai ou faux. يعني أجب بصحيح أو خطأ. أجب بصحيح أو خطأ. سؤال A. يقول بلانش-نيج était laide. بلانش-نيج était laide. alors كي نقولوا laide هذا laide يعني alors laide تساوي قبيحة الشكل يعني قبيحة الشكل d'accord donc نتوما في رايكم Blanche-Neige, قبيحة الشكل? Non. Donc c'est faux. D'accord? Donc c'est faux. Alors, B. La méchante reine aimait Blanche-Neige. La méchante reine aimait Blanche-Neige. Alors, الزوجة هذيك اللي جابها الملك كانت تحب Blanche-Neige. Non, c'est faux. Elle n'aimait pas Blanche-Neige. وعلاش باسكو قرينا قبيله في النص وقلنا باللي رماتها في الغابه وحدها داكور الوغ عندي هنا لي 7 nains
n'aidez pas la princesse. Les 7 nains, n'aidez pas la princesse. Donc, هذيك بلانش نيج كي لقات روحها في الغابة، شكون اللي استقبلها؟ استقبلوها لي 7 nains. وين استقبلوها؟ استقبلوها في المنزل ديالهم الجميل. دونك قالوا لك هنا لي 7 nains n'aidaient pas la princesse، يعني الأقزام السبع لم يساعدوا الأميرة. سي فو، عاونوها باسكو استقبلوها في المنزل ديالهم. D'accord. Pardon les enfants. Alors, pardon, pour la question 6, la question 6 trouve dans le texte les mots de la même famille que magicien. هذه ما نديروهاش parce que ماشي تابعة la séquence 1, d'accord? Pardon. Alors, نروحو دوكا la question numéro 7. وتقول la question numéro 7 relève du texte، يعني استخرج من النص. واش نستخرجوا من النص؟ le CCT, un CCL et un CCM. Alors, le CCL, واش حب يقول le CCL? Alors, le CCL, هذا le CC. On commence d'abord par le CCT, pardon. Alors, on commence par le CCT. Alors, عندي CCT. allez شكون يعاود يفكرني؟ يلا الشاطر فيكم ولا الشاطرة فيكم تعاود تفكرني؟ Le CCT. Bravo. C'est le temps. C'est le temps. C'est le temps. يعني très bien. يعني الزمن. D'accord. يعني الزمن. ونطرحوا سؤال quand. نطرحوا سؤال quand. يعني متى. متى. وقتاش هذه القصة أسرت. يلا راح نعاودوا نلقاو البلاصة تاع le CCT ou bien نلقاو le CCT lui-même. Donc, alors le CCT هو il était une fois. Il était une fois. يعني كان ذات مرة. وقلت لكم هذيك la formule d'ouverture نعتبروها نعتبروها une formule d'ouverture نعتبروها كعبارة افتتاح et en même temps نعتبروها un CCT يعني ظرف زمن ونكتبو il était une fois. Il était une fois. D'accord? On a aussi un jour. Fillon. On a aussi un jour. D'accord? Un jour. On a aussi fillon. D'accord? Yani fillon. Un jour. D'accord? Maintenant, nous avons le CCL. C'est quoi le CCL? Alors, c'est quoi le CCL? On a le CCL. Quoi? Oui, les enfants? Très bien. C'est le lieu. Le lieu. Yani, المكان. D'accord? ونطرح سؤال où? يعني أين؟ D'accord? ورايحين نقراو النص مع بعض ونحوسوا على le CCL. Alors, عندي هنا تبعوني مليح رايحين نقراو il était une fois une reine qui vivait dans un magnifique château. ونقولوا نطرحوا سؤال هاد la reine où vivait la reine? Où vivait la reine? Alors la reine vivait dans un magnifique château. Dans un magnifique château. هذاك هو le CCL. Dans un magnifique château. D'accord? Très bien. Donc هنا عندنا le CCM. Le CCM قريناه في السنة الخامسة ودرت لكم في الفيديو اللي فات. Le CCM يعني الحال. نعرفوه بهذاك نعرفوه aussi بالadverbe. Alors نطرحوا سؤال. Alors le CCM هو la manière
la manière يعني كيف la manière يعني كيف حال هذاك الشخص يعني كيفاش راح يكون هذاك الشخص. Alors le CCM la manière, on pose la question comment. نطرحوا السؤال comment يعني كيف d'accord. حنا le CCM باش نعرفوه بال EMENT d'accord. نعرفوه بال EMENT. يلا بينا نعاودو نقراو النص ونحوسو على le CCM d'accord. نحوسو على le CCM pardon. alors نحوسو على le CCM. يلا بينا نعاودو نقراو مع بعض. Il était une fois une reine qui vivait dans un magnifique château. Elle avait une petite fille nommée Blanche-Neige, parce que son teint était aussi blanc que la neige et ses lèvres étaient aussi rouges que le sang. Un jour, la reine mourut. Le roi prit une autre épouse qui était méchante et jalouse de Blanche-Neige. Son miroir magique lui répétait sans cesse: Madame, vous êtes belle, mais Blanche-Neige est 100 fois plus belle que vous. Alors, la méchante reine décida d'abandonner sauvagement Blanche-Neige dans une forêt. Alors, لقيتوه ولا مازال؟ C'est bon, لقيتوه؟ Bravo. On dit sauvagement. Alors, regardez le sauvagement. Le mot هذا عنده le EMENT. D'accord? عنده le EMENT. بهاد le EMENT راح نعرفوا le CCM. D'accord? Donc, on dit le 1 CCM sauvagement. Sauvagement. D'accord? Allez, passons maintenant à la question numéro 8. Les trolls conjuguent les verbes entre parenthèses à l'imparfait de l'indicatif. Conjugue les verbes entre parenthèses à l'imparfait de l'indicatif. يعني صرف الأفعال التي بين قوسين في l'imparfait. نعاودو نتفكروا مع بعض l'imparfait. Alors, ما قبل ما نبدا هنا essayez تلقاو la terminaison نتاع l'imparfait. D'accord? Alors, درنا l'imparfait. Pardon. Alors, درنا l'imparfait نتاع des verbes du premier groupe ou donner les verbes du deuxième groupe. D'accord? Alors, l'imparfait هذا l'imparfait de l'indicatif. عندنا les verbes du premier groupe. Alors, قبل ما نعطيكم des verbes du premier groupe راح نتفكروا les terminaisons تاع les verbes du premier groupe et les terminaisons تاع le deuxième groupe. Alors, les verbes du premier groupe في l'imparfait عندنا AIS, AIS, AIT, IONS, IEZ, AIENT. D'accord? Donc, le deuxième groupe, عندكم la même terminaison. عندكم la même terminaison, يعني la même conjugaison. Le deuxième groupe. Sauf que, avant ما نحطوا هاد les terminaisons اللي راكم تشوفوهم لهنا لازم نسبقوا d'abord بالاي 2s. D'accord? لازم نحطوا قبل اي 2s باش نحطوا هاد les terminaisons اللي راهم هنا. نقولوا اي 2s AIS, I2S AIS, I2S AIT, I2S IONS, I2S IEZ, I2S AIENT. D'accord. Alors, pour conjuguer un verbe du premier groupe, pour conjuguer un verbe du premier groupe, par exemple le verbe parler, أنا وش راح ندير؟ راح نحي هاد l'infinitif ما نستحقوش شطب عليه و je prends juste هاد le radical
ونلصقلو هاد les terminaisons اللي راهم هنا قدامكم. D'accord? Même chose pour les verbes du deuxième groupe. Alors, les verbes du deuxième groupe, حنخدم معاهم كيما خدمت مع le verbe du premier groupe. عندي par exemple le verbe finir. Allez, نروحو le verbe finir. D'accord. Alors, أنا واش راح ندير؟ راح نحيلو هاد l'infinitif ديالو ما نستحقوش ونحكم juste هاد le radical. هاد لو راديكال واش راح نلصقلو؟ راح نلصقلو هاد اي 2 اس اي اس اي 2 اس اي اس اي 2 اس اي تي اي 2 اس اي او ان اس اي 2 اس اي او زد و اي 2 اس اي او ان تي. داكور؟ تري بيان. نعاودو نوليو لا كيستيون ديالنا ويقولوا لنا لا في. alors يقولوا لنا لا كيستيون conjugue les verbes entre parenthèses à l'imparfait de l'indicatif. alors هنا عندي لا في عندي لا في. تقولوا لي هاد لا كيستيون هادي وراهو مع من راح نصرفوا هاد لو فيرب بروتيجي. عندي لا في هادي حنا نشوفوا هاد الاسم فاش راهو دابور. هاد لا في راهي في الفيمينان سينغولير، راهي في المفرد المؤنث. داكور؟ مفرد مؤنث. دونك مفرد مؤنث حنا باش راح نعوضو هاد لا في بلوتو لا في نعوضوها بلو برونون بيرسونيل ال او سينغولير. داكور؟ ال او سينغولير. دونك واش راح نقولو؟ لا في يعني الجنيه. لا في راح نعوضوها بلو برونون بيرسونيل اي. داكور؟ ونعاودو نتفكرو لي تيرمينيزون. الوغ عندي ا اي اس pour je. عندي AIS pour tu. عندي AIT pour il et elle au singulier. D'accord? Donc أنا هنا واش راح ندير؟ راح نكتب protéger alors هنا في هاد لو فيرب نتاع GER اللي خلاص GER. واش قلنا حنا؟ لو جي. alors donc هنا في هذه لو جي ار باردون ما نحيش لو هذا نغارديه نحي غير لو ار. داكور؟ وعلاش؟ سينون نحيو كاريمون وراح نعاود نشرح لكم نتاع لو جي ار. داكور؟ قلنا لو جي ار. alors نقول je par exemple je j'ai. alors ما قبل ما ندير هذيك لو AIS لازم نكتب لو او دابور من بعد نمد لا تيرمينيزون. تقولوا لي وعلاه؟ انا نقول لكم باللي لو جي كيكون متبوع بالا متبوع بالاو متبوع بالاو يعني il est suivi واش راح ننطقوا؟ راح ننطقوه ga. D'accord? Donc obligatoire نديرو هاد لو او علاش؟ باش نقراو لو سون ج. دونك انا واش راح ندير؟ alors à chaque fois que vous trouvez le AI سبقوا دائما le E باش نقراو le son G. d'accord? alors هنا واش نقولوا؟ alors la fait هذه عوضناها بلو برونون بيرسونيل elle ونقولوا protéger. نديرو le E d'abord ومن بعد نديرو A I T. d'accord? ونقراو la fait protéger. la fait protéger يعني الجنية تحمي، كانت تحمي ساندريان يعني ساندريلا. d'accord? donc هنا عندنا nous le verbe envoyer. le verbe envoyer واش راح نديرو؟ راح نحكموا هاد لو ار هاد الانفينيتيف شطبوا عليها ما نستحقوهاش ونكتبوا envoyer ونديرو اي قلنا ونديرو ONS envoyant. هنا
نغارديو هذاك لو اي باسكو لو كان تنحيو لو y وديرو غير لو اي نو سا مارش با دونك ياك قلنا في الفيرب اللي يخلصوا بالاي الاو ار واش نديرو الوغ في الجو نقولوا j'envoyais AIS tu envoyais AIS il ou bien elle envoyait AIT d'accord AIS AIT كي تلحقوا النو وتلحقوا الفو envoie Y نزيدو الإي ومن بعد نكتبو ONS دونك هاد لو إي ما تنحيوهاش باسكو تقولو لو إي هذا راح يقول راح ياخد مكان لو إي لو باردون لو إي راح ياخد مكان لو إي نو هاد لو إي لازم نقرديوه داكور نقولو vous envoyez non, même chose, on doit garder le Y. Voilà. On dit le I. IEZ. نكتبو IEZ. D'accord. من بعد نقولو il avec S. Elle avec S. نقولو envoyer. هنا نحيو le I. نكتبو AIENT. D'accord. Donc, لهنا نقولو nous, le verbe envoyer, envoyons, I-O-N-S, Y-I-O-N-S, d'accord? Donc, on a la fait, toujours, qui m'a la même chose là. Alors, la fait, c'est pas un pronom personnel, donc, on a le pronom personnel, اللي نعوضوا به la fait. وقلنا قبيلة, la fait, هي اسم مفرد مؤنث, يعني féminin singulier, donc on doit le remplacer par le pronom personnel elle. نكتبو elle. D'accord? هذا c'est un verbe du deuxième groupe. Donc واش راح نديرو؟ راح نحيو l'infinitif ir ما نستحقوش. D'accord? ونكتبو ja ونزيدو i 2S A I T. Voilà. Est-ce que مفهوم لهنا؟ jusque là tout est clair. Hein? يعني عندكم الدروس تاع السنة الثانية la séquence 1 يعني ساهلين. يعني كي تشوفوهم ما تخافوش. Tout est facile. ما عليكم غير تراجعوا وتحفظوا surtout la conjugaison. D'accord? Alors, passons maintenant à la production écrite. Alors, passons maintenant à la production écrite. Alors, la production écrite, هذه واش تقول؟ Alors, pardon. Alors, la production écrite, هذه واش تقول؟ تقول rédige une situation initiale. Rédige une situation initiale à partir des éléments classés dans le tableau. يعني dans le tableau suivant. Pardon. واش حاب يقول rédige يعني اكتب. هكا اكتب une situation initiale. واش نقول la situation initiale هذه يعني هاد la situation initiale يعني début d'un compte. D'un compte. يعني بداية قصة. يعني بداية قصة. قالوا لكم هنا اكتبوا لي بداية قصة. عطاو لكم لهنا في هذا التابلو عطاو لكم يعني عطاو لكم احنا نقولوا عطاكم لي زانفورماسيون فوالا عطاو لكم معلومات انتوما هاد المعلومات رايحين تمشيو عليها يعني رايحين تحترموا هاد المعلومات بهاد المعلومات رايحين تقدروا تكتبوا الوضعيه ديالكم يلا بينا رايحين نخدموها مع بعض باردون الوغ كيما على بالنا باللي في القصه رايحين نبداو دائما بون فورمول دوفرتور دونك راح نبدا بكون يعني متى داكور متى دونك راح نبدا بها هي
الأولى. داكور، حنبدا بها هي الأولى. أنا واش راح ندير من بعد ابخي لو طون راح يجينا كي، يعني الشخصية. على ماش تهضر هذه القصة هذه؟ على ماش تهضر هذه القصة؟ راح تهضر على الشخصية من. دونك نروحو دو. داكور، هاد الشخصية نقولو وين هاد القصة راهي تدور. نروحو دوكا للمكان وين راهي تدور هاد القصة. دونك نروحو لأو، أين. تبعوا برك هاد لي زيتاب هادوما، تبعوا هاد لي زيتاب راح تعرفوا ديروا القصة ديالكم. داكور، يعني تبعوا هاد لي زيتاب، نقولوا الخطوات، تبعوا هاد الخطوات راح تعرفوا ديروا القصة ديالكم. أين، دونك المكان، المكان. دونك هادي تروحوا ليها رقم 3. داكور، من بعد في الاخر راح تقولوا كوا، يعني ماذا، واش صرا في هذه القصه، واش كاين في هذه القصه. داكور، ولا يعني هاد الشخصيه هذه واش دارت في هذه القصه. دونك هذه الخانه الاخيره، يعني لا ديرنيير كاس. الوغ واش راح نقولوا؟ تبعوا مليح حاجه وحده هنا، ما تنساوش تصرفوا الفعل في l'imparfait. D'accord, n'oubliez pas de conjuguer vos verbes à l'imparfait. ونبداو القصة ونقولوا عطاونا il était une fois. D'accord, il était une fois. نكتبوا il était, pardon, il était une fois. Il était une fois un jeune homme. Un jeune homme. Alors رحنا مع هاد l'étape الأولانية كملنا بها. داكور، نديرو لا فيرغول، ما تنساوش هذيك لا فيرغول الفاصلة. نروحو دوكا للشخصية. Il était une fois شكون؟ un jeune homme appelé Urashima. Urashima. Un jeune homme. Un jeune homme. Un jeune homme, pardon. Appelé Urashima. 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 D'accord. Alors le nom toujours يتكتب بلا majuscule. حتى وإذا كان في وسط الجملة le nom c'est un nom propre, donc on doit l'écrire en majuscule. Très bien. Alors كملنا بهاد الخانة رقم 2، كملنا بلا كاز نيميرو 2. حنا وين نروحو لا كاز نيميرو 3. واش نقولوا هنا؟ لازم ندخلوا ان فيرب. داكور، واش نقولوا alors il était une fois un jeune homme appelé Urashima. واش نقولوا vivait. Alors vivait. Alors هذا vivait c'est le verbe vivre. هذا c'est le verbe vivre. Le verbe vivre, c'est un verbe du 3e groupe. ولا conjugaison ديالو سهله. دونك واش راح نديرو؟ راح نحيو هاد لو ار او. داكور، نحيو هاد لو ار او وديرو الا اي تي. راكم تشفاو هاد لو فيرب فيفر درناها في لا برودكسيون ايكريت تاع 5e année تاع لي زانيمو. راكم تشفاو حنا برك درناها في لو بريزون دانديكاتيف. داكور. Alors, نكملو نقولو vivez وين؟ dans ما عطاوكمش dans مي نتوما لازم تكتبوها dans un petit village. Dans un petit village. Dans un petit village, pardon. Dans un petit village. Au bord de la mer. Au bord de la mer. يعني على شاطئ البحر ولا على حافة البحر. D'accord? Dans un petit village. Au bord de la mer. Au bord de la mer. D'accord? نديرو بوان. كملنا بهذه الخانة رقم 3. نروحو للخانة الأخيرة، يعني لا ديرنيير كاز.
قالوا لنا ماذا وشنو هاد هيروشيما هذا واش دار في هاد القصة نقولوا il vivait كان يعيش il vivait avec sa mère كان يعيش مع أمه avec sa mère كان يعيش مع أمه ديرو فيرغول نعاودو لو برونون بيرسونيل هذا ونقولو il واش كان يدير كان يحب الصيد il aimait quoi il aimait pêcher ونديرو لو بوين فينال نتاع لا برودكسيون اكريت ديالنا يعني ماشي حاجه واعره عليكم برك تبعوا هاد الخطوات اللي قلت لكم عليهم تبداو بلو سي سي تي داكور تبداو بلو سي سي تي من بعد تروحوا للبيرسوناج يعني للشخصيه من بعد تروحوا لو سي سي ال داكور من بعد تروحوا سكي سباس يعني الحدث نقولوا ماشي الحدث نقولوا يعني هاد الشخصيه واش دارت في هاد بدايه القصه داكور يعني واش تحب مع من كانت تعيش داكور باردون حاجه وحده برك ننبهكم ونعاود ننبه باللي لي فيرب ديالكم attention لازم يتصرفوا في l'imparfait داكور يتصرفوا في l'imparfait AIT داكور يتصرفوا في l'imparfait اسكو مفهوم الوغ هكا نلحق الى نهايه الفيديو جيسبر كان الشرح تاعي يعني واضح tout ce que je vous souhaite c'est la réussite dans vos études à une très prochaine vidéo مش راح ننساكم مولي عليكم قريبا جدا avec une autre étude de texte يعني نعاود نولي لكم بدراسة نص واحدة أخرى باش نعاودو pour renforcer la révision يعني باش نعاودو تكون révision يعني صحيحة d'accord alors merci pour votre accompagnement يعني نشكركم اللي رافقتوني في هاد السويعة هذه je vous remercie énormément ونعاود نقول bon courage et bonne chance dans vos études ونتمنى لكم النجاح باي باي au revoir